أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، حبيب إله العالمين وطبيب نفوسنا وشفيع ذنوبنا، أفضل الأولين وأشرف الآخرين، جد الحسن والحسين أبي القاسم المصطفى محمد، وعلى أهل بيته الطيبين الطاهرين، ولعنة الله على أعدائهم ومنكر فضائلهم وغاصب حقوقهم من الآن إلى يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في كلامه المجيد وقرآنه العظيم، وهو أصدق القائلين وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. اولا خداوند متعال يقبل لاغ شكر بد غني يران صحت و سلامت جق سے خداوند متعال يقبس باز هم دی ماہ مبارک رمضان پنا غني يرا تھکچس و خداوند متعال يقبس غني يرا لا ان شاء الله توفیق تا تک دی ماہ مبارک رمضان پینوک چنانچہ کی خرز گچو غني يرا لا اطاعت بندگی بزر سدنا و اهل بیت علیہم السلام دی فرامین کنکا غني يرس عمل بسے دیون پیروی بنچ غني يرس کھنتن رنزو سومت پیدلس کنکا کھنتا تھت پت لم کنکا و کنس کسبت پیدے فرامین کنکا عمل بسے غني يرا دی دنیا پکنا آخرت طرف لغني يرس یحلم کن آماده بعد پی توفیق سونشی زره خداوند متعال پکنا دعا بد. چانا عزیزان محترم، دی ماہ مبارک رمضان پو علماء کنس مختلف موضوعات کی انتی خدمت کنتی آرائس کن تھنچس کنتی مطالب کن نسبت با ماہ مبارک رمضان و دنا مختلف موضوعات کا گفتگو بنیت پین باس ہم دننگ بندہ حقیر سانگ انشاءاللہ موضوع چی کھرے انتی خدمت اللہ حاضر چھاسوں سے دی ماہ مبارک رمضان پینو غنی یرس دو تخشی بس زندگی بارگوس دو تخشی بس غنی یرس بندگی بارگوس کہ دی ماہ مبارک رمضان پینو شب قدر تھنت جسناری غنی یری یونگ مت پہ سال پہ غنی یری دی تمام ایک سال پہ غنی مقدرات کن امام زمان اجل اللہ تعالی فرجہ الشریف خدمت اللہ تھن مچھاشت. عزیزان محترم کن دی ماہ مبارک رمضان پینو خداوند متعال نہ اہل بیت حد پیت پہ غنی یرس لز بنچک غنی رنگ دی روی زمین پکا کھنتا تھت پت پنگنے رس لز بنچک عمل بنچی دک پگوس چھانا دی خداوند متعال فقپس دی مخلوقات کن مقام عبودیت کے لب چپت مینگنا کھری شناخت چھا چپت مینگنا رشن کمال کے لب چپت مینگنا خداوند متعال فقپس انبیاء نا اوصیاء کن کلتانس بن غنی یری ہدایت مینگنا غنی یران لا اہل بیت علیہم السلام اس گچوگ زندگی بچین ضرورت پو غنی یران لا درس نا غنی یران لا نصیحت کن اہل بیت طرف نا غنی یران یوم چھاسوں سے اہل بیت علیہم السلام غنی یرز روی زمین کے چی بسے زندگی بچین دی دنیات پہ چی بسے دک چین غنی یرز دنیات کے دک سے آخرت غنی یرز چی بسے آخرت آمادہ بچین درچس پو اہل بیت علیہم السلام اس غنی یران لا بیان چھاسوں سے بیان بس ہوت چھانا دیرین سی غنی یری دیا موضوع پو دیا ان کی دی روی زمینی کا دنیاتی کا غنی یرس چی بسے زندگی بچائین چی بسے غنی یرس اہل بیت علیہم السلامی فرامین کن و خداوند متعال فق پی دی سکسپت پی غنی یری واجبات کن محرمات کن چی بسے عمل بچائین چی بسے غنی یرس محرمات الہی کن سکرچائین یوں غنی یرس غنی یری ائمہ معصومین علیہم السلامی کن غنی یرس سوال بیت اہل بیت علیہم السلامی فرامین کن غنی یرس تیت چھانا دی دو زمین پکا غنی یرس چی بس زندگی بچین بالآخر غنی یرس اگر تاریخ مطالعہ کا تو تنگت جسنارک انبیاء الہی کن گنگما اوصیاء الہی کن گنگما کنتی مدت چک زندگی بسنا دی دنیات پکن آخرت طرف لسون صدق چھانا غنی یرا دی گندر تقپا چھاچت کی دنیات پو زندگی دن دک پت پی زندگی نرے زندگی بات پی جگہ من سک بلکہ یک
jage gyoti insuki odi mina ngani erang amade chago she insuk je duka to minna ngani eri anbiya kunna awsiya kundi roye zamin biga zindagi bin yusha in mapa yeres hazrat adam ala nabiyina wa ala alihi wa alayhi salam zindagi no tozu hazrat adam kana dini tsukpa غير إمام الزمان أجل الله تعالى فرجه شريف في أبوكي غنيري معصومين عليهم السلام كنتي مدة زندگی چک دی دنیا تیگا بس نا آخر طرف لا خداوند متعال فیق پی دی فرمان پر لبیک زرسون چانا غنی ایران دی دنیا پیگا زنزین دوک جمین زوک دو غنی ایران ثابت چاچد وقتی که دو ثابت چانا غنی ایران آخرتی مینا کی همیشت الاوقات دینو غنی ایران جوک شئینن ادی مینا غنی ایران چتاق چاو شئین چانا امام جعفر صادق صلوات الله وسلامه علیه فیق پی کنا روایت نقل واچینو راوی پس امام صادق فیق پی کنا کسل مولد امام صادق کنا سوال بید ابن رسول الله على ماذا بنیت امرک ابن رسول الله یرز دی دنیات پی کا یرز یری زندگی دی زندگی طور و طریقہ پو زندگی یرز بنیاد پچی چیزات کا تو تانس پین ابن رسول الله یرز زندگی فاؤنڈیشن پو بنیاد پو کا چیزات کو نگتانس پین زربنا امام صادق صلوات الله وسلامه عليه فيق بس كسل ملت فقال على 4 أشياء نش چیز بھی کا دی زندگی فاؤنڈیشن پو زندگی بنیاد پو دی چیز بھی کا تانس پین عزیزان محترم کن غن ایران یک غن ایرس اہل بیت علیہم السلام و انبیاء الہی کن غن ایران پیروکار انزر ادعا بینیو تنگ چانا اہل بیت علیہم السلام دی فرامین کن غن ایرس عمل باوشین دی غن ایرس اہل بیت علیہم السلامی کی رئیس مکتب زر امام جعفر صادق فیق پلا یا لقب چھاسوں ستنگ امام جعفر صادق فیق پی دی فرامین کنی کا عمل کا دوزس نارک واقعا اہل بیتنا انبیاء الہی کن غنیران کوئی نقش قدمی کدولین اہل بیت علیہم السلامی امام جعفر صادق فیق پی کنا سوال بس علا ماذا بنیت امرک زربنا امام صادق فیق پس کسل ملت بنیت على 4 اشیاء نش چیز بھی کا زندگی نیدی زندگی فاؤنڈیشن پہ بنیاد پہ دی چیز بھی کا تانس پین امام جعفر صادق صلوات اللہ وسلامه علیہ فیق پس کسل ملت یا ابن رسول اللہ یری اول بچین جنید بر امام فیق پس کسل ملت بنی علمت ان عملی لا يعمله غیری نا امام جعفر صادق فیق پس شس کی علمت ان عملی لا يعمله غیری نا امام جعفر صادق فیق پس دیو شس کی ان عملی لا يعمله غیری خداوند متعالی فیق پس کی واجبات کا تو کس کلیوتن محرمات کا تو مبذر اس کلیوتن ادو شس امام جعفر صادق فیق پس شس کی دے چیزات کن خداوند متعالی فیق پس کس کلیوتن لا يعمله غیری یان چیوں سنگی عمل پہ انجام تانچ من ضرورت پونگا امام جعفر صادق فیق پس شس چانا غن یری کا خداوند متعالی فیق پس واجبات کا دس کلیوت دے غن یری واجبات کن غن یرس میں پیان چیوں سے غن یری واجبات کن انجام تانچ اسمین امام فیق پس کسل مولد کھری فراز اول پینو اول نصیحت پینو دیا بیان بد امام فیق پس علمت ان عملی لا يعمله غیری نیچی بس فاجتهدتو نس تلاش و کوشش بس ادون انجام تامت تمینگنا یعنی خداوند متعالی فیق پس کس کن کن نس باید تمینا محرمات کن سکر بد تمینا نس اجتهاد بس دون تلاش و کوشش بس نیسرسی امام صادق فیق پس کسل ملت وعلمت ان الله عز وجل مطلع علی فاستحییتو نا امام جعفر صادق شس نز گچوک لشی کا تو تین یوزس ناریک گچوک لشی نز انجام کا تو بین یوزس ناریک خداوند متعالی فیق پی خداوند متعالی ذات اقدس الہی فیق پی دی تمام حرکات و سکنات گنگمی کا مطلع دو ضربت پو نا امام جعفر صادق فیق پل شس پننگش چی بس فاستحییتو نا امام جعفر صادق اس حیا بس یا ابن رسول اللہ چی چیزات کن کرے یرس حیا بس پین او یعنی نگر یرار تقبل حاچت خداوند متعالی فیق پی بارگاہ نو مزم بیت پی لس کنش تیرولا امام فیق پی دون انجام میتامت پی حیا بس دون تامت پی شتیرونا او دے خداوند متعالی فیق پی بارگاہ نو مزم بیت پی لس کن انجام تامت پی شتیرونا حیا بس غن ایران دی تمام غن ایری زندگی حرکات و سکنات کن گنگمی کا خداوند متعالی فیق پو غن ایری کا آگاہ یوت ضربت پو غن ایران دی کا باور چھاو شئین دیو وقت کے باور سونزس ناری غن ایری زندگی کن کی خداوند متعالی انبیاء اوسیا کو تو کلتا ستن ادون
ستاس بيت بنقش قنا بيننا دولشين أجر كتو خداوند متعال يقبون إيري تمام حركات وسكنات كن جميكا أجر كتو آجا يزربت بون إيران شيسنا إمام يقبس فراز دوم بينو كسل مولد وعلمت أن الله عز وجل مطلع علي فاستحييت إمام جعفر الصادق يقول دوشيس كي خداوند متعال يقبو ني تمام حركات وسكنات كنيكا آهگاه يزربت بون إمام جعفر الصادق شيس بنا إمام جعفر الصادق حياة بس أود خداوند متعال يقبو مزمبت بدلاس كن إنجام تامت بشيتينونا سمرسي فراس بينوك إمام صادق صلوات الله وسلامه عليه في أقبس كسل مولد وعلمت أن رزقي لا يأكله غيري فاطمأننت إمام جعفر الصادق في أقبل شيس كي خداوند متعال ذات أقدس إلهي في أقبس ني مقدرنوك نالكي رزق تشيسيو شازده بسيوتان إمام جعفر الصادق رزق تشازده بسيوتان لا يأكله غيري نمن ما ينسون سدي رزق بزاج من تزربت بونغا إمام جعفر الصادق في أقبل شيس چانغا اطمینان نگم بدوكس غني يري زندگی کا تلت جسنارك واقعا غني مقدر بينو تقدير بينو خداوند متعال في أقبس غني رزق بونغا يران لاز بسيوت خداوند متعال في أقبس آيات متعددة غني يران توما چاشت کی خداوند متعال في أقبس كسل مولد وما من دابة إلا على الله رزقها دي روي زمين بك جنبان دقمت يعني إزبرانز دلمت كي خداوند متعال في أقبي رزق بو كل لبمتان يعني تمام مخلوقات خداوند متعال خداي دي رزق بو لبچين چانا غني يران أشرف المخلوقات إن خداوند متعال في أقبس غني يران خلق بس بيت بلا جوك بيك خوران لتبريك تانس بن فتبارك الله أحسن الخالقين زري چانا خداوند متعال في أقبس بطريق أولا غني يران رزق بو لبچين وقتی که خداوند متعال في أقبس غني يران لوعدتاس ناس كنتي رزق بكنتان لبچوگد هي كنتي مقدره يلكن بكنتان لبچوگد زري خداوند متعال في أقبس غني يران لوعدتاس فنفلغ خداي وعدين خلافي وچمين خداوند متعال في أقبس كسل مولد وعد الله لا يخلف الله وعده ولكن أكثر الناس لا يعلمون خداي وعدين خلاف مت خداوند متعال في أقبس غني يران لا حدمی این چوکی غنیران در رزق پول بچه این چانه غنیران نگران میشه و جونی دونه چیزی رو جونی نه دوکسه استغفر الله تان دوگا نه جو دوامین غنیران فرامین اهل بیت خداوند متعال یقبی فرامین کنه غنیران تو بچد لیس للانسان الا ما سعى ده انسان پن کوشش کا تو مجلس ناریک کو اصلا سعادت گلب چمین بلکی انسان استلاش و کوشش باگوش این دیر زکون کسب باتی میگنا خداوند متعال پیپود اده سبب نیگنه یرس تلاش و کوشش بتن ادی وجه سیگنه یران لرزقون خداوند متعال پیپود شسته بچین چانا آیات متعدده یاد کی خداوند متعال پیپود کسل مولد اهم يقسمون رحمة ربك نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا نا خداوند متعال کی کنتی آیا کنتی جو گمان بتا کنتی رزق پو کنتیس کسب بچین زربت پو جو کنتیس گمان بتا نا نحن قسمنا معيشتهم في الحياة الدنيا نا خداوند متعال کی کنتی دی رزق پو تقسیم بکن پو کنتا لبچکن پو نا خداوند متعال عزیزان محترم خداوند متعال فیقبز غنی یران وعده رزق تانسیود تلاش و کوشش دوک بگوشین اما فرامین اهل بیت خداوند متعال فیقبی دی قول کنیم مطابق غنیرس تلاش و کوشش باگوشین چانا امام فیقبس فراز سوم بینو کسل مولد وعلمت أن رزقي لا يأكله غيري فاطمأننت امام جعفر الصادق شسکی نی رزق پو نمین میاچی یونسه زچمین چو دربت پو امام جعفر الصادق فیق پول شس بنا فاطمأننت اطمینان نگم بدوکس آیا امام فیق پو اطمینان نگم بدوکسا نه فقط اطمینان سوز مدو بلکه خداوند متعال فی بندگی ندوکس و اینگان ایران خداوند متعال فی پرزق سلب چی چندر نعرم بس دوک نجو دو سامین تلاش و کوشش دوک پاوشین چانا آخری فراز بينك امام جعفر الصادق صلوات الله وسلامه عليه في أقبس كسل مولد وعلمت أن آخري أمري الموت فاستعددت
يجو غني يرى مهم بدي إندي دي روي زمين بو دي دنيات بو غني يرى الدنيا مزرعة الآخرة دنيات بآخرة تبسين دي روي زمين بيجا دي دنيات بيجا غني يرس چي بسدنا ودو آخرة لغني يرى رجال لسكن فنجين دي دنيات بيجا غتوك رجال لشبتنا آخرة لغني يرى فنجين إمامي بيقبوس فرازه جهارم بينو جهتا كوري نصيحت بينو فراز بينو كسل مولد وعلمت أن آخري أمري الموت فاستعددت نا إمام جعفر الصادق في قبل ديوش تخفصهم نا إمام جعفر الصادق ديوش اسكي ني آخري أمر بك ني آخري لحظة بك زندگي آخري لحظة بك نال موت يون چين ضربت نا إمام جعفر الصادق شس بنا چي بازي ابن رسول الله إمامي بيقبض كسل مولد فاستعددت نا چتقصومين چي مينا چتقصومين إمام جعفر الصادق فيقبو إمام جعفر الصادق فيقبو كسل مولد فاستعددت نا چتقبض ودي آخرتي نا إمام جعفر الصادق آماده دوس دي موت بو يون چين دي موت بنگل تقبض چانا دي موت مينا چتق دوس آيا واقعا خوشا بحال دسو چكون كي دي ماه مبارك رمضان پیدو كوري موت مينا كوري آخرت مينا ريحلم چتق بتن آخرت مينا توشا كن آماده بتن خوشا بحال دي افراد كوني كا يعني آماده چتن موت مينا چاجو غني يرس پہلے کا بیان بس دي موت پگنگ ميكا حتمي نيو چين كل نفس ذائقة الموت هر نفس دي موت ذائقة بو تون سمت با دي موت تون سمت بلو شمين يعني حتمي غني يران دي غني چين آخر الله غني يران چين چانا يا قوم إنما هذه الحياة الدنيا متاع وإن الآخرة هي دار القرار ودي آخرت بي إنكي هميشة زنزن جوكس بيت بي آخرت بي مينا غني يران چتق چاگو شين دي روي زمين بيكا دي فرامين أهل بيت عليهم السلامي ستانس بيت بدي فرامين كوني كا أنا غني يرز أگر كتو عمل كتو بزدس نارك واقعا أهل بيت غني يريكا خوشنود راضي هچين أهل بيت تچين خداوند متعالي فيقبو غني يريكا راضي هچين إمامي فيقبوز كسلمت كنتان يعني إمامي فيقبوز كسلمت علي وعلمت أن آخري أمري الموت فاستعددت غا چتق دوكس بنغا إمام جعفر الصادق شانا غني يرز فرامين أهل بيت انغا تلتزس نارك مولاي كائنات أمير بيان علي ابن أبي طالب فيقبي فرامين كنا غني رات هو بچت مولاي كائنات فيقبوز چي كسلمت لدو للموت سكيش كنتا موت مينا شانا موت بغني يريك حدمين موت بغني يرايون چاين موت بيوم من فلانغنا يرا دي موتي من چتق تو پوشين دي موتي كدو چتق كدو تو زنغنا يرا آخر لفنجين آماده دوك پوشين چه دي دنيات پو گذر ان قلبت بي دنيا چين عزيزان محترم كن دي فرامين كوني که ان شاء الله غني اختتام بيت خداوند متعال فيق بكره دعا گو ان دي ماه مبارك رمضان پينوك خصوصا دي تو زمان چينوك غني يرا دو تو زمان چينوك چي غني يرا قرار سون سيوت کی تمام شبهات كن مختلف شبهات كن نسبت با أهل بيت نسبت با دين نسبت با قرآن غن يريكا هجوم كون يود دي زمان بينو غن يريس دي فرامين أهل بيت خداوند متعال فيق بدي كلام إلهي لك غن يريس كشيلك تدوكزس ناري غن يرا سعادتي كيود غن يريس خداوند متعال فيق خدا انزل بلا جوب بيكا خداوند متعال فيق غن يريس دنجو كان خالق انزل جو قبول بس بتلاجوك بيجا فرامين أهل بيتك غني استقامة دو بوشين جو كدو دوكزس نارك إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون وقتك خداوند متعال في غني خالق انزل غني دنجو كان خالق انزل غني قبول بس بتلاجوك بيجا خداوند متعال في غني را فرمان تانسيود أهل بيت بيروي بزره رسول پیروی بزره انبیاء الهی کو پیروی بزره دیگه استقامت دو پروشین گاسو چی دیگه تو استقامت دو سے آخرتی اگر توشا کن جم کا تو بزس نارک دیگه استقامت کا تو دوزس نارک تتنزل عليهم الملائكة خداوند متعال فيقبض ودي أفراد كوني كم ملائك كن نازل باشد الله تخافوا كوا أصلا خوف مت جيكش مت ولا تحزنوا كوا حزن أهندوش مت وأبشروا بالجنة التي كنتم توعدون بلكي كون لا بشارات تنگ جنة انو يكش زره چانا خداوند متعال فيقبي دي فرامين كونيكا ودنا أهل بيت عليهم السلام استثبت بدي فرامين كونيكا غنيره دي ماه مبارك رمضان بتي پرموچن ان مت بدي ماه بينو غنيره خداوند متعال فيقبي كنا دعاء بنچك خداوند متعال فيقبي راز و نیاز بنچك
خدا نا أهل بيت عليهم السلام تد بيت بيغان يران دي لم كن يقول بات بتوفيق سون شدري دعاء بچا إمام زين العابدين في أقبو ديرس دي ما بينو دي أبو حمزة دعاء أبو حمزة سومالي يرس مطالعة كتو تنغز سناريك دين كتو يرس زكسد سناريك نظر بيت سناريك يران أهل بيتنا إمام زين العابدين في أقبو غن يران خدا وند متعال ارتباط بعد بي غن يران لم كن ستند دون غن ميكا غن يران آغا سون شزري وخصوصا آخرتي من غن يران دي روي زمين بك چي بس زندگي بچين دربات بو أهل بيتي كن لنه ودي زندگي بو غن يري آخرتي من فهمت بزندگي قرار سون شزري خداوند متعال في أقبوز كنا دعاء بچا خدايا غچا سق أهل بيتنا يريب بندگي بين أهل بيتي اطاعت بين چيك غچا دي دنيا بك زندگي بعد بتوفيق تون وآخر الدعوانا أن الحمد لله رب العالمين.